السلام عليكم. بالنسبة لتمرين اليوم سنرى واحد التقنية واش غنوصلو غنضطر عليها غتفيدكم. هاد التمرين مأخوذ من واحد ليكزامان داناليز خاص بإس ان. دونك غنوضع لكم الرابط ديال البي دي اف، ديجا وضعته ولكن ربما يكونش واحد ما عندوش. دونك هاد البي دي اف فيه الكور، فيه لي تي دي كوريجي اي لي زيكزامان نو سون با كوريجي. دونك هذا مأخوذ من واحد ليكزامان كي ني با كوريجي. دونك اون فوا ديسكوتي ا بروبو دو ست اكزامان لا. دونك كنصحكم ترجعوا لهاد البي دي اف وتخدموا لي سيري اللي فيه. بطبيعة الحال بعد ما تخدموا لي سيري ولي تي دي اللي كيعطيكم لي بروف، هذوك هما اللي عندهم أهمية كبرى، هادو فقط مساعدين. على باغ اكزومبل الا مشيتو لي نومبغي غتلقاو واحد ليكزيرسيس مزيان فيه دوك لي زونسومبل كيفاش تحدد له الانف والسيب نتاعهم. كيعطيك دو ميثود، ميثود الاولى فيها لي سويت، والميثود الاخرى كتستعمل لا ديفينيسيون ديال لا بورن سيب ولا بورن انف. Alors, on a f, fonction définie sur 1 plus l'infini, ayant une dérivée f' continue et croissante. ولكل p من n étoile, on pose u du p هي la somme ديال f' de n. السؤال الأول, en appliquant le théorème des accroissements finis à f sur un intervalle bien choisi, démontrer la relation suivante. Donc هما عطاونا الدالة، ولكن باش نعرف المجال ولا حتى باش نعرف الدالة باش نخدم كنمشي لها التعبير اللي في الوسط باش نطبق عليه الطاف. دونك هنا مادام ان من ان ايطوال بان لكم باننا غنطبقها على المجال ان بلس ان. دونك عندنا ومادام اف بريم كونتيني، دونك اف غتكون حتى هي كذلك كونتيني. قلنا اف اي كونتيني سور جو في بوزي نسميه اي باش منبقاش نعاود نكتبو لانترفال ان بلس ان. ونكتب هنا مهما يكون ان ينتمي لان ايطوال، نكتبها حتى هي. دونك عندي اف est dérivable sur l'intervalle ouvert. Donc d'après TAF, donc il existe واحد C كينتمي لهاد I ouvert tel que f de n plus 1 moins f de n. دونك على ان زائد واحد موان ان غتعطيني واحد كتساوي اف بريم دو سي. الان باش نوصل لهاد التعبير اللي عطاوني غنأطر اف بريم دو سي، غنكون اوتوماتيكمون اطرت حتى هاد التعبير هذا. لدينا دونك اف بريم دو سي غتكون اكبر او تساوي، مادام سي كينتمي لهاد الانترفال ان زائد واحد، دونك غتكون اكبر او تساوي اف بريم دو ان. علاش؟ لان اف بريم اي كرواسونت وأصغر أو تساوي اف بريم دو ان زائد واحد. هاي عندنا اف بريم اي كرواسونت، يعني سيتادير هاد اف بريم دو سي هي اف دو ان بلس ان موان اف دو ان. دونك أكبر أو تساوي اف بريم دو ان وأصغر أو تساوي اف بريم دو ان بلس ان. ومن هنا النتيجة. نمر للسؤال الموالي. دونك ديمونطري كو لكل بي من ان ايطوال عندك اي بي موان دونك هاد لينيغاليتي. مادام عندك التعبير ديال يو بي و يو بي فيها سيغما ديال هاد لي اف بريم دو ان، دونك كتعرف انها غتدخل بالسيغما. هنا فاش بغيتكم تردوا البال، لان عندك هنا كا ان هو المتغير. ما بغيت انا نمشي ما بغيتش نحصل على باغ اكزومبل اف بريم دو بي زائد واحد، بغيت نحصل فقط على اف بريم دو بي. دونك هنا ترد البال مزيان. دو لدينا مهما يكون ان ينتمي لان ايطوال، ما يكون ان كينتمي او بي كينتمي لان ايطوال كذلك. دونك عندي حسب السؤال السابق اف دو ان بلس ان موان اف دو ان اكبر او تساوي اف بريم دو ان واصغر او تساوي اف بريم دو ان بلس ان. دونك مادام هنا كتشوفوا بخالكم هي العدد محدود من التعابير، غيكون تيليسكوباج بعد ما ندخل بلاصهم. ولكن هنا اللي بغيتكم تردوا لها البال منين غتبدا وفين غتكمل. دونك ما غتمشيش حتى لبي، غتوقف بي موان زان، لان انت عندك هنا
اف ديال ان زائد واحد. لا ميم شوز تكون كان عندك اف دو كا زائد واحد، دونك ما غتمشيش حتى لو ديرني تيرم، غتحبس، غتبدا من ان هو المتغير est égal à 1 jusqu'à p moins 1 ديال اف بريم دو ان. دونك أصغر أو تساوي، هنا كذلك ندخل بسيغما ان est égal à 1 jusqu'à p moins 1 ديال اف ان زائد واحد موان اف ان أصغر أو تساوي لا ميم شوز هنا من n est égal à 1 jusqu'à p moins 1 ديال f de n plus 1. ce qui implique، شوف معايا هنايا واش غيكون هادي قارنها مع u p، شنو خاصها؟ خاص هادي ماشا جوست من n زائد واحد حتى p moins 1، دونك خاصها لو ديغني تيرم f prime de p، ما غيكونش، غيكون لو ديغني تيرم هو f prime de p moins 1. دونك هادي سي u p moins f prime de p ناقصها لو ديرني تيرم، حيت هنا ما عنديش n زائد واحد، عندي فقط n. هادي يبقى فيها التلسكوباج بيان سور. مادام مشيت ل p moins 1 دونك غيبقى عندي هنا هاي ال f، نعاود n p moins 1 دونك غتبقى عندي f de p، وهنا غيبقى فيها لو بروميير تيرم f de 1 inférieur égal. هنايا عوض n بواحد، دونك غتعطيك عفوا هادي راه اف بريم، دونك غتعطيك هادي بادية من اف بريم دو دو، ما بادياش من اف بريم دو ان. ولا عوضتي ان بي موان ان غتعطيك اف بريم دو بي، دونك هادي شنو خاصها؟ خاصها اف بريم دو ان. دونك اوتوماتيكمون يمكنلك تكتبها مباشرة، او لا بغيتي دير تغيير متغير هذا غتنقص منه واحد، دونك لا نقصتي منه واحد غيبقى عندك اف بريم دو ان، هذا اوتوماتيكمون لا نقص منه هادو كتزيدو، هذا نقص منه واحد هذا غتزيدو واحد، دونك هذا غيولي من ان الون دو دو، وهذا غيولي على زدتي واحد غيولي جوسكا بي، يعني هذه هي يو بي موان اف بريم دو ان. دونك رد البال فاش بتدخل بسيغما فين منين غتبدا وفين غتحبس باش توصل على التعابير اللي طالبين منك. دونك ومن هنا النتيجة المطلوبة. حنا الان غنطبقوا هادشي اللي شفنا على هاد الدالة اف دي اكس معرفة على المجال متصلة على المجال واحد بليس لانفيني. دونك اول شيء قالك فيريفي كل سويت يو بي اي مونوتون، دونك باش تبين ان هاد يو بي مونوتون غتشوف يو بي بليس ان موان يو بي غتعطيك الى غتعطيك اف بريم دو بي بلس ان، ياك هذا يو بي بليس ان موان يو بي. دونك وهذا تشوف ديسكوتي لو كا، الا كان بوزيتيف اكبر او يساوي صفر فانها تكون كرواسونت، كان اصغر او يساوي صفر غتكون ديكرواسونت. دونك دون تو لي كا الي مونوتون. بقى لنا الان بينوا انها بوغني، الا كانت مونوتون بوغني دونك غتكون كونفيرجونت. دونك باش تبين انها بوغني غتحتاج التعطير اللي درتي من قبل. دونك هو هذا عندنا اف دو اكس معرفة على المجال واحد بلس لانفيني، عندي اف دو اكس كتساوي واحد على اكس كاري. دونك اول شيء خصني نشتقها بعدا لان عندي التعبير ديال المشتقة اف بريم دو اكس، دونك اللي ديريفابل سور ان بلس لانفيني كتساوي موان دو سور اكس على بويسونس 3. دونك اف دو بي هي واحد على بي او كاري غنحتاجوها، و اف بريم دو المهم حتى نوصلو ونعوضو. الان اشنو قالوا لنا؟ بين انها بوغني، ياك هادشي اللي قالوا لنا، بين ان يو بي بوغني. شوف معايا هنا بالتأطير هذا. دونك عندي يو بي بغيتها الان تكون عندي في الوسط، يعني عندي هنايا ها اي بي ها اي بي. دونك يو بي هاد يو بي اكبر او تساوي ماذا؟ هذا الا رجعته لهنايا غتولي يو بي ها هي اكبر من هذا الا رجعته. دونك يو بي اكبر من اف دو بي موان اف دو ان زائد اف بريم دو ان. هذا كيتغالطو لك، هادي اكبر يعني هذا غترجعو، يعني غتبدا هادي اللي هنا غتولي باش ما يوقعش عندك الخلط. دونك زائد اف بريم دو ان، و يو بي اصغر من ماذا؟ هذا غترجعو لهنايا، هذا
غادي غترجعو لهنا، ولا تمشي خطوة بخطوة، المهم اللي جاتك ساهلة ديرها، المهم متخطاش. دونك غتكون أصغر من اف دو بي موان اف دو ان. دونك لا رجعت غتولي هادي زائد اف بريم دو بي. اف دو بي قلنا هي واحد على بي او كاري، موان اف دو ان هي ناقص واحد، زائد اف بريم دو ان. اف بريم دو ان هي ناقص اثنان الصغر أو تساوي. دونك هادي يو بي، هادي قلنا واحد على بي او كاري، موان اف دو ان هي واحد، زائد اف بريم دو ان دونك موان اف دو ان زائد اف بريم دو كوا. نو ماشي اف بريم دو ان، هادي اف بريم دو بي ياك. وي إذا رجعت هنا تكون اف بريم دو بي زائد اف بريم دو بي هي موان دو على بي على بويسونس 3. دونك إلا حسبتي ليميت تعطيك صفر، هادي صفر، دونك كيبقى لك هنا موان 3، هنا هادي صفر كذلك موان زان. دونك هاد يو بي إلي بورني، إلي بورني، يعني كيلكو سوا لا فالور هاد اليو بي اللي غادي ياخد. دونك إلا سي طون فيغ بلوس لانفيني راه يعطيك صفر. دونك on a UP il est monotone et borné, donc il est convergente. Donc elle est convergente. Donc d'après le théorème de la convergence des suites monotones. Donc là, on déduit que la suite VP du terme général, la sigma ديال 1 على n à la puissance 3 est convergente et calculée et que sa limite appartient à l'intervalle. Donc هنا هذه VP لقينا UP convergente، هذه VP donc UP غتكون هي sigma de quoi من n est égal à 1 jusqu'à p de moins 2. هنا dérivé ديال هذه dérivé ديال moins 2 sur n à la puissance 3 ياك. يعني VP كتساوي ناقص 1 على 2 بس. دونك ناقص 1 على 2 في هاد سيغما، يعني في يو بي. دونك مادام هادي كونفيرجونت حتى هادي غتكون كونفيرجونت، مادام يو بي في بي كتساوي موان ان دومي في يو بي. يو بي كونفيرجونت دونك يو في بي غتكون كونفيرجونت. الان بقالنا فقط نبينو كون دوا تروفي سا ليميت. سا ليميت ابارتي على انترفال 1 على 2 3 على 2. نرجعو لهنايا. مسحت مسحت هذاك التقطيع كانت عليه نمسحو. المهم شنو لقينا في التأطير اللي لقينا؟ نشوف نرجع الله. المهم مسحت ما بقاش. لقينا أن يو بي أكبر أو تساوي أصغر أو تساوي شنو هنا لقينا اف دو. المهم هنا فاش حسبنا ليميت، هنا كانت عندنا اف دو بي 1 على بي او كاري، هذه كاملين فيهم اف دو بي، هذه غتكون 1 على بي او كاري. دونك يو بي هذه الا رجعت لهنا يو بي كبر من، دونك غات ناقص اف دو ان، ناقص اف دو ان هي 1 ياك، ناقص اف بريم دو ان بلس اف بريم دو ان. اف بريم دو ان هي لقيناها اف بريم دو ان، اف بريم دو ان هي موان دو لقيناها موان دو. هنا كانت عندنا 1 على بي او كاري موان زان، هادو كاينين فيهم بجوج هادو، ولكن زائد اف بريم دو بي. اف بريم دو بي لقيناها هي
moins 2 sur P à la puissance 3. Moins 2 sur 2. Donc, d'où. Donc là ضربنا في moins 1 demi. دونك غتكون عندنا دونك في بي غتكون محصورة moins 1 demi في هاد التعابير هادو. moins 1 demi moins 1 على 2 بي او كاري. دونك غتقلب الترتيب. إلا ضربنا في moins 1 demi بيان سور غتعكس لنا الترتيب. غتولي هادي moins 1 demi بي او كاري دونك زائد 1 demi. هنا غتولي moins 2 في دونك هي زائد 1. هذه غترجع لهنايا غتولي ما 1 2 sur P au carré. دونك هنا زائد 1 demi. هذه غتولي دونك زائد 1 على P à la puissance 3. Donc limite quand n tend vers plus l'infini تعطي P quand P tend vers plus l'infini تعطينا صفر. هذه كذلك تعطينا صفر. دونك هذيك تعطينا 1 demi. هذه limite quand P tend vers plus l'infini 2 sur 2 plus 1 sur 2 هي 3 sur 2. دونك هنا وجدنا أن limite sa limite appartient à l'intervalle 1 demi 3 sur 2. 3 sur 2. شكرا لكم على المتابعة، ونلتقي مع تمارين أخرى. شكرا لكم.